Hello friends, if you are new, subscribe to this channel and press the bell button so much more. Thank you. درود ناریہ، اس درود پاک کے بھی بے شمار فوائد ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی صلاة کاملة وسلم سلاما تاما علی سیدنا و مولانا محمد سیدنا و مولانا محمد الذی نتحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وأصحابه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك يا الله يا الله يا الله صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔